باز هم خوش آمدید. امین حالا شکوفه دستگیر را در استودیو خبر با خود داریم که ساعت پیش در نشست خبری رئیس امنیت ملی حضور داشت و میشه که شکوفه شما درباره علت استعفای رئیس عمومی امنیت ملی برای ما چیزی بگین. علت استعفای خود چی میخوانن، چی میگن؟ پیش از همه سلام تقدیم میکنم خدمت بینندگان عزیز تلویزیون طلوع. آقای امرالله صالح در استعفانامه خود گفتند که علت اصلی استعفایشان این بوده که اونا در جرگه ملی مشورتی صلح نتونستند به طور درست امنیت جرگه را برگزار بکنن. البته آقای امرالله صالح در تدبیر امنیت امنیت جرگه ملی صلح نهادهای دیگر مثل وزارت دفاع ملی و وزارت امور داخله هم دخیل میدونن، ولی میگم من چون احساس مسئولیت کردم و در کشور دموکراسی چنین ایجاب میکنه وقتی که کسی نتونست کارش به درستی پیش ببره باید استعفا بده. من هم تصمیم گرفتم که استعفا بدم. بیشتر آدمی نشست خبری خود یادآور شدن که نزاکت‌های در اینجا هست که باید به او اشاره کنن، نگفتن چی هست مکمل؟ آقای صالح مشخص نزاکت‌ها را روشن نساختن و گفتن که در روزهای بعدی شاید کنفرانس برگزار بکنن و این موضوعات روشن بسازن. یعنی استعفایشان حالا فعلا از طرف رئیس جمهور قبول شده؟ بله، استعفاشون از سوی رئیس جمهور پذیرفته شده و خود آقای امرالله صالح پیش از اینکه پذیرفته شود استعفاشون از سوی رئیس جمهور خودشون گفتن که من این بار هشدار نمیتم بلکه من قاطع تصمیم گرفتیم که استعفا میتم و دوباره اگر از من خواهشم شود که من از این امر صرف نظر بکنم من صرف نظر نمیکنم. خب تشکر شکوفه جان. شما کدام مواد دارین از نشست خبری که تقدیم بیننده کنید؟ بله، برای راوی از که ما در نشست خبری امروز آقای امرالله صالح بودیم، امروز آقای صالح یک نشست اختصاصی هم داشتیم، یک مصاحبه اختصاصی داشتیم که فکر میکنم یک قسمتش آماده نشر است. خب از همکاران فنی خود خواهش میکنیم که همین نشست برای ما به نشر برسونن. نن رئیس جمهور مهربانی وکړ او دوی موږ ته وخت ورکړ چې موږ د خپل فعالیتو په هکله چې په دغه وروستی 15 ورځې شوې وو حضور رئیس جمهور ته گزارش ورکړو. هغه گزارشونه د رئیس جمهور د منلو ور نه وو، د قناعت ور نه وو. نو په دې هکله د اخلاقي له لحاظه کله چې رئیس خپل قناعت له لاسه ورکوي د امنیتي ارګانو په ارتباط، بیا اخلاقی کار دا دی چې موږ خپل کرسی او سمت پرېږدو او استعفا وکړو. او دا تهدید د استعفا نه ده، ګواښ د استعفا نه ده، دا استعفا ده. نو که رئیس جمهور منی یا نه منی، دوی د افغانستان انتخابي ولسمشر دی، د ټاکنو صلاحیت د استعفا منل یا رد کول د دوی په صلاحیت کې دی. زما غوښتنه او خواهش دا دی چې زما استعفا باید ومنل سي، خصوصا د دغه مطبوعاتي کانفرانس وروسته کوم بل ځای نه دی پاته چې زه په خپل دنده ادامه ورکړم. نو زما هیله د رئیس جمهور همدا دی چې یو بل شخص وټاکي تر څو چې دا ډیر ستر او مهمه دنده مخته بوزي. او زه د خپل همکارانو څخه د زړه له کومې مننه کوم چې دوی د پاکستان، القاعده او طالبان د دسیسو پر خلاف اوسه پورې ما سره ملګري وي. او د دوی نه غوښتنه زما دا دی چې راتلونکي رئیس د امنیت ملی هر څوک چې دی، هر څوک چې ټاکل کیږي، موږ د خپل نظام او د خپل رئیس جمهور دپاره کار کوو. دوی باید وفادار واوسي. د درې ارګانو چې وزارت دفاع، د کورنیو چارو وزارت او امنیت ملی، د امنیتي مثلث ځواکونه ورته ویل کیږي، د کشر ورور امنیت ملی ده. نو زه د خپل د مشر ورونو څخه غوښتنه دا لرم که چیرته دوی هم لازم ګڼي چې خپل موقف بدل کړي، دوی پورې اړه لري. خو په هغه مجلس کې چې رئیس جمهور موږ ته وخت ورکړه چې د حضور ته موږ گزارش ورکو، زموږ مشر ورونه هم باز هم خوش آمدید. با حال ادامه جریان نشست خبری رئیس امنیت ملی تقدیمتون می شود.
ما امروز از سمت خود به حیث رئیس عمومی امنیت ملی به دلیل حادثه که در روز جرگه مشورتی صلح اتفاق افتاد و تشریحات بعدی که ما خدمت رئیس جمهور دادیم و برشان قناعت بخش نبود، اخلاقا وقتی که رئیس جمهور افغانستان اعتماد خود نسبت به قابلیت مادون خود از دست میته، دیگه جای به جز از استعفا باقی نمیمانه و ما تهدید به استعفا نمیکنم، بلکه خود از این لحظه به بعد از این سمت مستعفی میدم. ولی شما طرف خود مقصر میدونی یا دو مرجع دیگه امنیت افغانستان؟ ما فکر میکنم که دلایل بسیار زیاد وجود داره و ضرورت به این هم بود که سیستم یک تکان میخورد و ما امیدوار هستم که رفتن ما از این سمت نه تنها اندیشه نوی را جا به جا بسازه که بتانه بهتر خدمت کنه، بلکه یک تکانی هم باشه و دیگرا که ما اونام ببینن که ارزیابی کنن ناکامی های خود و اگر رئیس جمهور اعتماد به این نداره که ما قابلیت دفاع از روزای ملی را داشته باشیم، قابلیت دفاع از افغانستان را داشته باشیم، بهتر است ما جایگاه خود به کسی که قابلیت داشته باشه خالی کنیم. چرا ما به نمایندگی از کدام قوم، از کدام ولایت، از کدام سمت در این چوکی ننشسته بودیم. به حیث یک مامور بلند رتبه امنیتی تعیین شده توسط رئیس جمهور افغانستان نشسته بودیم و امروز اونا اعتماد خود نسبت به توانایی های ما از دست دادن. شما فکر میکنین منظورتون از تکان چی سوال بود؟ فکر میکنین که تکان موثر باشه، دیگران متاثر خواهد شد از یعنی؟ خب ما در روزهای بعدی تبصره بیشتر خواهد کردم از ضرورت به بازنگری عمیق به آنچه که صورت میگیره و به توانایی ها و به کاربرد توانایی ها و به رابطه بین السیستم و بین الحکومت از نهادهای مختلف. این رابطه باید بازنگری شود و نهادها جای واقعی خود در درون نظام باید پیدا بکنن و ما فکر میکنم که ما دیگه او توانایی را نداشتم که در راستای مبارزه و تلاش خود موفق می بودم، فلذا جای خود خالی ساختیم به هر برادر و مقام دیگه که اینجا تعیین میشه و ما صحبتمان با همکارا و رفیقای ما بود که این نهاد از ملت افغانستان است، از دولت افغانستان است و یک نهادی بوده که هیچ نوع پایداری بر یک شخص نداشته و کادرها داشته، ذخیره کادری داره. ما از نگاه مسلکی بسیار استوار است این ارگان، وفاداری خود به رئیس جمهور، به نظام افغانستان، به منافع ملی افغانستان با انرژی که قبلا داشتن زیادتر حفظ کنن. ما یک شعار بسیار زیبا داریم در استخبارات که میگن با مغز سرد، قلب گرم و دست پاک چنانچه بوده کار خود ادامه بده. همین علت اساسی چی است؟ آیا در داخل ارگان‌های دولتی افغانستان بخصوص ارگان‌های امنیتی هماهنگی وجود نداشته یا شما از طرف دولت حمایت نمی‌شدین یا استخبارات کشورهای خارجی بسیار قوی بود؟ همین علت اساسیش یک علت باید داشته باشه. امروز ما بالاتر از این نمیخوایم تبصره کنم. ما بازم میخوایم بگویم که یک بازنگری عمیق ضرورت است که صورت بگیره و ما صدها دلیل دیگه میتونم داشته باشم برای استعفای خود که دارم، ولی من نمیخوایم که در تضعیف نظام افغانستان نقش داشته باشم و من نمیخوایم که افشا بسازم که اصل ناکامی در کجاست. تشکر. گفتگوی ویژه‌ای بود با امرالله صالح رئیس عمومی امنیت ملی درباره برکنار رفتن از مقامش. چون گفتن که ما این بار هشدار نمیتم، بلکه ما قاطع تصمیم گرفتیم که استعفا میتم و دوباره اگر از ما خواهش میشه که ما از این امر صرف نظر بکنم، ما صرف نظر نمیکنم. خب تشکر شکوفه جان. شما کدام مواد دارین از نشست خبری که تقدیم بیننده کنیم؟ برای راوی ازی که ما در نشست خبری امرای آقای امرالله صالح بودیم، امرای آقای صالح یک نشست اختصاصی هم داشتیم، یک مصاحبه اختصاصی داشتیم که فکر میکنم یک قسمتش آماده نشر است. خب از همکاران فنی خواهش میکنیم که همین نشست برای ما به نشر برسونن. نن رئیس جمهور مهربانی وکړ او دوی مشت وخت ورکړ چې موږ د خپل فعالیتو په هکله چې په دغه وروستۍ 15 ورځې شوې وو حضور رئیس جمهور ته گزارش ورکړو. هغه گزارشونه د رئیس جمهور د منلو ور نه وو، د قناعت ور نه وو
نو په دې هکله د اخلاقي له لحاظه کله چې رئیس خپل قناعت له لاسه ورکوي د امنیتي ارګانو په ارتباط، بیا اخلاقی کار دادی چې موږ خپل کرسی او سمت پرېږدو او استعفا وکړو. او دا تهدید د استعفا نه ده، ګواښ د استعفا نه ده. د مشر ورونو څخه غوښتنه دا لرم که چېرته دوی هم لازم ګڼي چې خپل موقف بدل کړي، دوی پورې اړه لري. خو په هغه مجلس کې چې رئیس جمهور موږ ته وخت ورکړه چې د حضور ته موږ گزارش ورکو، زموږ مشر ورونه هم باز هم خوش آمدید. با حال ادامه جریان نشست خبری رئیس عمومی امنیت ملی تقدیمتون می شود. ما امروز از سمت خود به حیث رئیس عمومی امنیت ملی به دلیل حادثه که در روز جرگه مشورتی صلح اتفاق افتاد و تشریحات بعدی که ما خدمت رئیس جمهور دادیم و برشان قناعت بخش نبود، اخلاقا وقتی که رئیس جمهور افغانستان اعتماد خود نسبت به قابلیت مادون خود از دست میته، دیگه جای به جز از استعفا باقی نمیمانه و ما تهدید به استعفا نمیکنم، بلکه خود از این لحظه به بعد از این سمت مستعفی میدم. بله، شما طرف خود مقصر میدونید یا دو مرجع دیگه امنیت افغانستان؟ ما فکر میکنم که دلایل بسیار زیاد وجود داره و ضرورت به این هم بود که سیستم یک تکان میخورد و ما امیدوار هستم که رفتن ما از این سمت نه تنها اندیشه نوی را جا به جا بسازه که بتانه بهتر خدمت کنه، بلکه یک تکانی هم باشه و دیگرها که ما اونام ببینن که ارزیابی کنن ناکامی های خود. و اگر رئیس جمهور اعتماد به این نداره که ما قابلیت دفاع از روزای ملی را داشته باشیم، قابلیت دفاع از افغانستان را داشته باشیم، بهتر است ما جایگاه خود به کسی که قابلیت داشته باشه خالی کنیم. چرا ما به نمایندگی از کدام قوم، از کدام ولایت، از کدام سمت در این چوکی ننشسته بودیم. به حیث یک مامور بلند رتبه امنیتی تعیین شده توسط رئیس جمهور افغانستان نشسته بودیم و امروز اونا اعتماد خود نسبت به توانایی های ما از دست دادن. شما فکر میکنین منظورتون از تکان چی سوال؟ بازار فکر میکنین که تکان موثر باشه؟ دیگران متاثر خواهد شده از یعنی؟ خب ما در روزهای بعدی تبصره بیشتر خواهد کردم از ضرورت به بازنگری عمیق به آنچه که صورت میگیره و به توانایی ها و به کاربرد توانایی ها و به رابطه بین السیستم و بین الحکومت از نهادهای مختلف. این رابطه باید بازنگری شود و نهادها جای واقعی خود در درون نظام باید پیدا بکنن و ما فکر میکنم که ما دیگه او توانایی را نداشتم که در راستای مبارزه و تلاش خود موفق می بودم، فلذا جای خود خالی ساختیم به هر برادر و مقام. دا استفاده نو که رئیس جمهور منی یا نمنی دوی د افغانستان انتخابی ولسمشر دی، د ټاکنو صلاحیت د استعفا منل یا رد کول د دوی په صلاحیت کې دي. زما غوښتنه او خواهش دا دی چې زما استعفا باید ومنل سي، خصوصا د دغه مطبوعاتي کانفرانس وروسته کوم بل ځای نه دی پاته چې زه په خپل دنده ادامه ورکم. نو زما هیله د رئیس جمهور هم دا دی چې یو بل شخص وټاکي تر څو چې دا ډیر استر او مهمه دنده مخته بوزي. او زه د خپل همکارانو څخه د زړه له کومې مننه کوم چې دوی د پاکستان، القاعده او طالبان د دسیسو پر خلاف اوسه پورې ما سره ملګري وي او د دوی نه غوښتنه زما دا دی چې راتلونکي رئیس د امنیت ملی هر څوک چې دی، هر څوک چې ټاکل کیږي، موږ د خپل نظام او د خپل رئیس جمهور د پاره کار کوو. دوی باید وفادار واوسي. د درې ارګانو چې وزارت دفاع، د کورنیو چارو وزارت او امنیت ملی، د امنیتي مسلح ځواکونه ورته ویل کیږي، د کشر ورور امنیت ملی ده. نو زه د خپل باز هم خوش آمدید. امین حالا شکوفه دستگیر را در استودیوی خبر با خود داریم که ساعت پیش در نشست خبری رئیس امنیت ملی حضور داشت
و میشه که شگوفه شما درباره علت استعفای رئیس عمومی امنیت ملی برای ما چیزی بگین؟ علت استعفای خود چی میخوانن؟ چی میگن؟ پیش از همه سلام تقدیم میکنم خدمت بینندگان عزیز تلویزیون طلوع. آقای امرالله صالح در استعفانامه خود گفتند که علت اصلی استعفایشان این بوده که اونا در جرگه ملی مشورتی صلح نتونستند به طور درست امنیت جرگه را برگزار بکنن. البته آقای امرالله صالح در تدبیر امنیت جرگه ملی صلح نهادهای دیگی را مثل وزارت دفاع ملی و وزارت امور داخله هم دخیل میدونم، ولی میگم من چون احساس مسئولیت کردم و در کشور دموکراسی چنین ایجاب میکنه وقتی که کسی نتونست کارش به درستی پیش ببره باید استعفا بدم. من هم تصمیم گرفتم که استعفا بدم. بیشتر آدمی نشست خبری خود یادآور شدن که نزاکت‌های در اینجا هست که باید به او اشاره کنن، نگفتن چی هست مکمل؟ آقای صالح مشخص نزاکت‌ها را روشن نساختن و گفتن که در روزهای بعدی شاید کنفرانس برگزار بکنن و این موضوعات روشن بسازن. یعنی استعفایشان حال فعلا از طرف رئیس جمهور قبول شده؟ بله، استعفاشون از سوی رئیس جمهور پذیرفته شده و خود آقای امرالله صالح پیش از اینکه پذیرفته شود استعفاشون از سوی رئیس جمهور خود